لَا يَسْتَوِي أَصْحَابُ النَّارِ وَأَصْحَابُ الْجَنَّةِ ۚ أَصْحَابُ الْجَنَّةِ هُمُ الْفَائِزُونَ. تصور ہدایت کا قرآن ہے. سورہ طہٰ کی آیہ کریم آغاز کریم میں تذکرہ کی یہ مثال خالق کائنات حضرت موسیٰ علیہ الصلات والسلام سمنان کی اذهب الى فرعون سکا سے فرعون اس نشے انہو تغا اور یہ جیتن منان چھے دبان چھے سکا سے اذهبا آگا سپان بینن پنن برادر جیسے ہم سرکشی اخر مجھے تمس کریم نشان دی ہمس وقولا له قولا لینا مگر رب سن نظام چھ یل تے امس سرکشس نش گسو کلام کے جوال ہے نرمی سے اسے یکوتا سرکش چھ اصل چھ دعوی خدائی کرمت یہ سوچن چون اعتراض کیا یہ خالق کائنات سن اعتراض کس ہند دعوی خدائی سوچن رب سند ذات اس کام گسا یہ آپ کا کام نہیں ہے. اسے تو گزو تو کرزو کلام امس نرمی سا اسے سن کام چی یہ بحثت انسان بحثت مسلمان اچھنا سرکش سن سرکشی وچھن کی ہے اچھو پنی ذمہ داری وچھن اسے پنن سو دل سو بڑا اسکارن کانش سرکش اس بروک کنی اور ایم پت سمجھ گو میں کور کلام میں مانی کات بروک کنی لیکن اسے بروک کنی کات مانے گو ات انداز اس اندر اسی ممکن سے تسکین دل اس دیوان مگر اسے پنن پیغام تی ذمہ داری سچ نبان ایم سیدن ایسا کام نہیں کر یہ چھ میں موضوع کیا یلے میں یہ کات چلے ایک طرف موسیٰ علیہ السلام ہارون علیہ السلام بے طرف فرعون فرعون کو نہیں آخر سوال اللہ تعالیٰ فرمان کہ فرعون نصب و نیمن کہ قال فمر ربکما یا موسیٰ یت کا دی میں جواب کہ یہ نے سو رب سن دو دعویٰ کران یت مسجد سے اندر کی نبر ہے تجھ کو میں ونی تو تعارف کیا سکون یہ میں پنس پانس رب چھوڑ بو دنیا حضر ہو گئے چھو زبردست سوال اسے بچھوز بادشاہ چلا ہوا حکومت میری ساتھ اسمس اور ایم پت تو میانی مسجد سے اندر ایم پت چھو تو یہ آسمان والے سے تعارف کریں فمر رب قرآن میں ونی میں تم ربن کیا چھ کائنات اس کو کرت یہ سوال چھ مگر مش اپی آئی کریم اس پر اللہ تعالی فرمان کہ اس سوال قال ربنا الذي اتى كل شيء خلقه ثم هدى اے فرعون ول اس بنول سے پنس رب سن تار یہ آیات میں چھ اکی ہے پر گئی کہ سو رب اس چھ یم تمام مخلوقاتن دنیا اندر وجود اون اور پرت کا خلق ہو پرت کو یہ مخلوق سے سی باڈی بنون سبنو تت انداز اس اندر تاکہ اسے میں زندگی بسر کرن چھ سکس آسنی سمس کو تخلیق ثم ہدا بے سکر اللہ تعالی پرت کو نی انسان سے اتنے پرت کن مخلوق اس پن رہنمائی اتا ہدایت کو یہ چھ سو ہدایت یس اللہ تعالی ہن حیوانن تے عطا کرمت اش قران لفظ ہدایت ہدایت گری تھی کہ موسی علیہ الصلوۃ والسلام قال ربنا الذي اتى كل شيء خلقه اے فرعون نیمس رب سن تار سو ساڑان چھک سو سو رب اسا چھ یم تمام مخلوقات بنے تت تصویر اس اندر کہ تاکہ سو کہ آسانی سان پنے زندگی کے بسر
بل انسانس متعلق شنو من لقد خلقنا الانسان في احسن تقويم شي انسان از قوسه کہ نسا لیکن انسان سو بناوٹ اس چ مخصوص چ امتیاز ثم هدا اور ام پتہ سکر اللہ تعالی ہن پرت کنی مخلوق اس پنن رہنمائی تے ہدایت اگر یہ زیر باسکات ان تی جا تو سمجھو تے آسان ہے ام ساتھ بچے جوان چ بیسک انسان امہ پتہ چھ یہ بچہ تلان تراوان چھ ماجہ ہند کشمس اور امہ پتہ چھ یہ ماجہ ہند دودھ چوان امس چھا ہچناوان چھ دوان یہ کتہ دمت ہچ ثم حدا امہ چھ ضرورت اور امس عمر تہ یہ دنیا اس اندر وجود ات چھ واریہ کم وقت گومت ات اگر ہچناون پت کن تھو نا یہ بن سبب ہلاکت بچس ثم حدا امس یہ ضرورت یہ پان ہچنت کیا مالس ماج ضرورت ہچناون پیوان یہ گو یہ انسان ترون جانور حیوان یہ جنگلس مس جنگلی جانور ونان امس ماج تنگل جنگلس اندر بچہ زیوان انسان بچس تلان ماج ہند کچھ مز امس کس ترائی ترائی امس کس تل تھود اور ام پتہ تھائس ماج ہندس ات ویس برہ کن سہ دود امس انسان سی کھت مرحل خطرناک اللہ تعالیٰ ہن امس لفظ ثم حدا میں اس دنیا اندر اون امس میں ہدایت غریزی عطا کورمت نس منگن ضرورت نس ہچن ضرورت ام پتہ جانور وتان ام پتہ پانے کھڑا گس اور ام پتہ ماج ہندس ات ویس برہ کن پانے سہ دان تو دود چوان یہ فراون جواب رٹا کمس یہ بادشاہ چلان چھ نا یہ ساری پی بادشاہ سی چھ دنیا من بادشاہ نسمت سی یوت بادشاہ یہ گزریمت کتیا نس تہد وجود رود کتنی نہ روز چون وجود کن یہ گو وڑون جانور یمن تہ نسل کشی پن ات بچہ زیوان یہ آلس من اچھا رت واد سو ممکن گر انت امس مہ کہین یہ بچہ انسان انسان کتہ مضبوط دنیا اندر قرآن تہ ذکر کر مگر اس کے باوجود یہ سن موج بن دہ وادن تہ کھڑا ہان گھت برابر امس یہ سچویشن امس بچہ زیوان مگر دانس عالس من یہ امی سات وتان ٹور پانچ دہ کلو میٹر آسان یہ تلاش گو تلاش کر یہ دانس یہ تلاش کران اور امہ پتہ عالس من برابر وقت امس راوان برابر واتان مگر اس یہ بچس مس کھولن امس ہچناوان کان یہ دان انان برابر امس بچہ سندس عسس من خلق کل شیء ثم بعد اللہ تعالیٰ پریت کائناتس اندر اونمت امس یہ زندگی بسر کرن امس یہ رہنمائی ضرورت ات ہچناون امس ضرورت اللہ تعالیٰ ہچنومت پہ امس جانس بڑن یہ کن ادارس ہچنہ گا اور یہ جانور بطخ وغیرہ آبس من سانٹ ہچناوان کیا سمت علما ون یہ ہسا قرآن مجید ہدایت کور استعمال لفظ ورب یہ ہسا ہدایت غریزی پہ کن کائنات کس مگر انسانس اللہ تعالیٰ ون ثیز اچھا یہ فرق اس لیے یم سات بیست انسان دنیا اندر آک یہ ہدایت غریزی کور یہ بیست انسان تہ عطا یہ تمام مخلوقات عطا کورمت مگر چی مطلوب کہ ثی منگان پریت نماز
پرٛٮ۪تھ رقٲژ اِہِنٛدِنَس صِراطَل پَروَردِگار مےٚ تہِ کٔرۍ ژٕ ہِدایت. گوٚو ہُہ ہِدایت چھُ یہِ چھُ ہِدایت بَدَل تہِ قۄران یُس اِنسانَس مَسلہٕ ہے ژٕ منٛگ اَتھ چھُ سوال کَرُن ہُہ چھُ بَغٲرِ سوال حٲصِل یَتھ چھُ سوال یَتھ کَرُن اور قۄرانی ذِکِر کَران چھُ نَسا یہِ چھُ پرٛٮ۪تھ نٮ۪مازِ بٔلکہِ پرٛٮ۪تھ کُنہِ رقٲژ اِنسانَس منٛگُن.